نی من دعوت دیاں ڈاکٹر عبدالخالق ءَ کہ بیت وتی شعر ءَ بوانی، گوں شمئے چاپ ءَ و دلگوش ءَ۔ منتوارن واجہ۔ دو گونڈیں جوک انت، ندر انت پہ گلیں دیوان ءَ۔ اولی جوک ءِ سرگال انت آپ و آپینک۔ آپ و آپینک انت کہ، آپ و آپینک انت کہ مان زمان انت مئے۔ آپ و آپینک انت کہ مان زمان انت مئے۔ راج رودینتگیں راہ و رہبندیے۔ کشک کرنانی کردے کروجگ بہ بی۔ کشک کرنانی کردے کروجگ بہ بی، ننگ نقشے کہ ناسی ہروجگ بہ بی۔ آپ کئیت چہ کجا؟ آپ چماں شتگ۔ آپ کئیت چہ کجا؟ آپ چماں شتگ۔ گمگمارین گرنداں گوں گورماں شتگ۔ آپ شوہاز ءَ سر سر جنانے چیا؟ آپ شوہاز ءَ سر سر جنانے چیا؟ ننگ و نامے شوہاز ءَ شدانے چیا؟ شیم بئے چو شدرا شگالی مبئے۔ شیم بئے چو شدرا شگالی مبئے۔ وڑ وڑینانی دستاں وڈالی مبئے۔ در بکپ تو چہ کستا چہ دمب در درا۔ در بکپ تو چہ کستا چہ دمب در درا۔ گزدپا لوگ زانے چہ در در درا۔ راہ راست انت تئی چک و پد نی مبئے۔ راہ راست انت تئی چک و پد نی مبئے۔ زبان انت کہ ہار انت تو دد نی مبئے۔ آپ و آپینک انت کہ مان زمان انت مئے۔ راج رودینتگیں راہ و رہبندیے۔ دگہ گونڈیں جوک انت، سرگال انتی درانڈیہی۔ درانڈیہی چو گندگا وش انت، بلے درانڈیہی ءَ چے گوزیت یا گونڈیں من جوکے نبشتگ ہمے بابت ءَ۔ و خاصیں گپ اش انت اے جوک ءِ کہ اشی ءِ کم و گیش دراہیں لفظ گوں یکے آب ءَ استعمال بیتگاں۔ درانڈیہی، در پکے دستیا در شتے چا درا۔ در پکے دستیا در شتے چا درا، دیر چا دیدگاں دوزواہ درہیں دروہتن درستیا۔ دل دلا، دل دلا دل یلا، دیم پہ دروہا پیا، در دپا در درا، دان و دانی کیا، دیزوا دیزکا، دست ماں دستیا، نئے پہ دعواگری، نئے پہ دپ جنگیا، پہ دپار و دپیلا، پہ درد کشیا، پہ درانڈیہیا، پہ درانڈیہیا۔ منتوار واجہ۔ منتوار۔ کشک کرنانی کہ کروجگ بہ بیت و درانڈیہی، اے شعر وانتن ڈاکٹر۔